ککر ہݨ تیݙے اڳوں آ ڳئن جہاز تے۔ ککر یا دیسی ککر ہے، جہاز جیڑھا بندہ چلے اسمان دے اتے خود بخود لڳ ویسی صحیح جیں دید ہوئے۔ اسمان دے وچ مریسو جہاز۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ اڄ کریندے مزیدار ویڈیو شروع، کمنٹ جواب ضرور ݙیوݨے ویڈیو کیویں لڳی ہے۔ تے ویڈیو کریندے ہݨ سٹارٹ۔ کتنا آئی؟ 17,000۔ 12 مولی، 12 توں آخری ہیں۔ یار، کیا کروں؟ آئی تے نوٹ نیلے نیلے آئے۔ ہݨ 17 ہے۔ کہ پیسہ ہووے ہر کوئی یار ہے، اݨ سونہاں رشتے دار۔ ہائے وے مولیا۔ جݙاں انسان کولوں پیسہ مک ونڄے، ہر کوئی چھوڑ ونڄے۔ گودا، اے تیری ڳالھ صحیح ہے، بالکل۔ گھڑی کتنے دی آوی مولی؟ 450۔ رومالا؟ 200 دا۔ عید خیر نال منائی نے صحیح؟ بس، نہ پچھو حالات، کیڑھے حالات ہن۔ کیوں؟ درداں دے وچ گزری ڳئی ہے۔ جہاز توں چلیندا رہندے۔ اے جہاز ہک پر لڳے۔ بوتل پیندے وے تے ست بسم اللہ، آؤ بوتل پیوو۔ ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھݨی یار، سکپ بالکل نہیں کرݨی، اینڈ تک لازمی ݙیکھݨی۔ اڄ بڑا مزہ آوݨ والے ویڈیو چ، اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ میں بوتل پی۔ فائنلی مکدی نہیں آئی، زیادہ زیادہ۔ فائنلی اے چیک کرو ساݙے کھالے دا نظارہ شام دے وقت، سارا ایݙو کھالا برباد، پچھلی سائیڈ دے پاسوں کھالا برباد۔ ݙیکھݨے رستہ کیا ہے نہیں، بالکل پیدل پیدل ہی بندہ نہیں ونڄ سڳدا۔ اتھاں سارا خراب تے پچھلی سائیڈ تے سارا خراب تے، اور جنگل ݙیکھو ساݙے کھالے نال، ایݙے جنگل چیک کرو۔ کھاں چکنا ہے۔ اتھوں کیڑھی جا تے رستہ ہے، میکوں ٹپ مرݨا پیا۔ فائنلی تساں آکھسو اے چکریندا ودے کھالے نال، میں وی خالی چکر لیندا وداں۔ کم شم سارے ختم تھی ڳئے ہن۔ ہݨ بھائی دا دکان تے ٹائم ڈیوٹی لڳ ڳئی ہے، ہݨ میݙا خالی پھرݨ والا کم ہے۔ فائنلی چپ، 1 منٹ چپ کرانے، چپ۔ کاکا، ست بسم اللہ۔ طبیعت ٹھیک ہے؟ چکریندے ودے وے؟ ٹھیک ہو؟ پاݨی بھردا پیا کاکا۔ آ کاکا۔ طبیعت ٹھیک ہے؟ عید دی مبارک ہووی۔ خیر مبارک، تیکوں عید مبارک ہووے۔ چوکھے روزے رکھے نی؟ 18، 19 روزے رکھے سے۔ اچھا۔ ہاں۔ کوڑ نہیں۔ سدھی ڳالھ ہے، سدھی۔ صحیح ڳالھ ہے۔ کتنا روزے؟ 18، 19 روزے۔ سدھی سدھی، ہاں۔ باقی؟ الحمدللہ۔ تیں کتنا رکھے؟ اساں 30، 35 رکھے۔ ساݙے 30، 35 کان، ساݙے 30 ہن یا 29 ہن۔ اچھا۔ ساݙا 40 روزہ کونی آلے تشیا بھرا آلی کر، ساݙا روزہ ہوندے 30۔ 30، مذاق کریندا کھڑا، 30 روزہ۔ باقی ٹھیک ہے۔ الحمدللہ۔ چکرݨ آیا ودا اتھاں؟ پاݨی بھرݨ آیا ودا۔ کس چیز واسطے؟ اپݨے واسطے ضرورت ہے، مہمان آیا ودا، اونویں ضرورت ہے۔ اڳے اتھاں بھرݨ کاکا۔ اچھا۔ ہاں۔ کاکا، باقی سݨا۔ الحمدللہ۔ کھلدا، میں کھلدا کھڑے، میں اپݨے ویوریں کوں ݙکھاواں، اے کہنا اے کیویں نہیں سے مرݨا، بھنی ودے انہیں کوں۔ او ویٹی ویندی وی بیماری آ، ݙیکھ تے سہی۔ رکھواواں سر تے؟ چواواں؟ ہاں؟ چواواں؟ نہ، تے کوشش کر، چوی چاہیے اللہ کرے، نہ چوی چاہیے پیچھے۔ اچھا، ہاں۔ سر تے، سر تے رکھ۔ کیں کوں آکھوں؟ ممبر جے کڈھا ڳئے تے کھالا خرچہ کرا ڳئے۔ اے کھالا ترٹ ڳئے نا؟ ہاں۔ چکریندا پئے؟ نسوار دے دے۔ نسوار چھوڑ، ہالے ماہ رمضان ودے۔ ودے چن کون ݙسا؟ نہ۔ اساں تے ݙٹھا ہی نہیں، چن ݙس ڳیا ہے۔ کݙاں ݙٹھا نے؟ اساں ݙیکھݨ ڳئے۔ کتھاں ݙیکھݨ ڳئے ہوئے؟ اساں وستی گنجے ڳئے سے، 50 تے، 50 دی وستی۔ اچھا۔ جیڑھے پیسے گھن ڳئے، ساکوں نہیں ݙتی کشن آئی۔ اچھا۔ چن اساں ݙٹھیا نے۔ انہاں آکھیا، پیسے ساکوں ملسن تاں سہی، تہاکوں ݙیسوں، نہ ملسن تاں نہیں، سارے ایہو رس ڳیا۔ چن دے پیسے؟ چن دے پیسے۔ چن دے پیسے کݙو آئے مرݨا؟ چند ݙیکھݨ پیسے ہوندے نے، چند پیسے توں کھوکھے تے جو ٻیٹھا رہندے، چیزاں مُل گھن آندا رہندے۔ ہیں؟ مُل گھن آندے۔ نہ۔ کھوکھا کھول سٹݨے تے چوری نہ تھی ویسی؟ چوری تھی ویسی، ہݨ چند دی کون چوری کرے؟ سݨ تاں، چوری تھی ویسی نا۔ چوری تھی ویسی۔ جس طرح لکھݨ آسی پیسے توں آکھسیں یار لکھواؤ چا۔ میرے ایں ٹائم تھوڑے پیسے کون، لکھواؤ چا، کوئی علاقے دا ہوئے یا کتے ٻئی جا دا ہوئے، کوئی اساں لکھواؤں؟ ڳالھ تاں سݨ۔ منیندے پئے وے؟ عید ساݙی تھی ڳئی۔ کݙݨ دی؟ عید ساݙی تھئی ہے۔ اڄ ݙیہاڑ کیڑھی؟ اڄ ٻدھ ہے۔ ٻدھ ہے نا۔ منگل دا کیتی سے۔ اچھا۔ منگل آئے۔ ݙینہہ توں لائٹاں ٻالی ودے ہیں۔ اے لائٹ رکھݨی پوندی ہے موبائل نال کار۔ اچھا۔ تے پتہ کوئی ساری ایہا ہوندی۔ پہلے پاکستان دے وچ اساں چوے ہوئے۔ اچھا۔ مقصد یعنی کہ ایہاں لوگ چرپائی دے اتے جیڑھے بندے چا ہن بھل ڳئے۔ اچھا، بھل ڳئے۔ ہݨ اے پتہ کائنی ذہن والے دے اتے اتھوں جو جہازاں تے آندے پئے، ایں تے آندے پئے، اڳوں ٹکٹاں چلداں پئن۔ جہاز چلائی آندے ہیں بس ویلو ہر شے ختم کیتی اس آندے۔ اے پتہ کائنی ٹکٹ چلدی پئی ہے۔ جہاز کݙوں منگوائی؟ اے جہاز اسمان تے چلائی آندے ہیں۔ اے تساں چلائن؟ ہاں، اساں نہ چلا سکدے، ساݙا کم نہیں۔ ہاں۔ چلاؤں تاں چلا سکدے، ساݙا کم نہیں۔ اݙو آندے چلاؤں چلا سکدے۔ پاݨی تیرا سارا وٹیا ویندے مراݨا۔ اساں کاکا مٹی دے اتے جیڑھا کھڑا رہندے، ساݙے کول درخت کھڑا رہندے، ٻہوں وݙا درخت کھڑا رہندے، بغات کھڑا رہندے، اچھا۔ کنڈا قبر ککر ودھا کھڑا رہندے۔ تو ککر پٹے۔ اللہ دا بندہ جیڑھا جہاز چلاوݨا پوندے، قبر ککر، لوکاں کوں ماروں، آپ ہی مروں۔ نہیں کریندے۔ جہاز چلاوݨ ڈرائیور۔ او پہلے ایندیاں ڳالھیں سݨو۔ ککر ہݨ تیݙے اڳوں آ ڳئن جہاز تے۔ ککر یا دیسی ککر ہے، جہاز جیڑھا بندہ چلے اسمان دے اتے، خود بخود لڳ ویسی صحیح جن دید ہوئے۔ اسمان دے وچ مریسو جہاز کوں۔ اچھا۔ پہلے چاہنا پہلے۔ چواواں چا ݙیواں؟ نہ، میں چا ݙیواں۔ ݙے گھن ستار، سیݙی شئی چوکھا نہ تھی۔ اوکھے کون سی؟ خیر ہووی۔ وسدا رہویں۔ میرے کھلدا کیوں ویندے؟ اے فائنلی ساݙا یار نے ٻہوں پورا سورا۔ فائنلی تساں دوستو جیڑھا ایکوں ڳالھا سیاݨا ملے، اے ویڈیو اے بھر گھندے۔ میں ویڈیو کیوں بھر گھنداں؟ میں اللہ دا گپاں شپاں ویوریں کوں کھلواواں۔ تے تساں ایجھیں یار وے کھلدے ہیوے نا، تے ویڈیو کوں یار لائک کمنٹ کیتا کرو۔ فائنلی تھوکوں میں ایں بندے دا حال ݙیواں جیڑھا بندے نال ہݨ جیڑھے پچھوں توں ویڈیو ݙٹھی جیڑھے نال میں گپاں لائے۔ تے ایں بندہ میں یقین کر کے آہدا پیاں، اے بندہ جیڑھا ہے قرآن مجید دا حافظ ہے، اے بندہ قرآن مجید دا حافظ ہے۔ تے بس ایندے ایں شودے تے کوئی ایہو جہیں جنات وغیرہ کوئی پتہ نہیں ان دا مسئلہ تھئے کہ ہݨ اے بس ایہو جیہاں تھی ڳئے کہ اپݨے سدھے ڳالھیں مریندا ودا رہندے۔ تے پہلے ماشاءاللہ تقریباً اڄ توں پہلے سال، 2 سال پہلے دی ڳالھ ہے، اتھائیں سیݙی اپݨی خود مسجد اچ ایہو بندہ مصلیٰ سڑیندا رہ ڳئے۔ قرآن مجید دا بالکل حافظ ہے۔ بس اللہ پاک ہے توبہ ہے، لکھ دفعہ توبہ ہے۔ بس اللہ پاک دے اڳوں لکھ لکھ دفعہ توبہ ہے۔ فائنلی بہرحال اے ڳالھ نہیں، ایندا بس کجھ ذہن دا ہݨ مسئلہ تھیا ودے۔ اے ایویں ہوندے، ہفتہ صحیح ہوندے، وت ہفتہ ایندی طبیعت بے چین تھی ویندی ہے۔ تساں میݙے چینل تے ہر روزانہ ویڈیو ݙٹھی کرو، تہاکوں میں ساری معلومات، جیڑھے وقت ایندی طبیعت فٹ ہوسی، میں تہاکوں ایندیاں ڳالھیں سݨویساں۔ قسم ہے ویورو، تساں آکھسو ایں جیہاں ذہین ایں دنیا تے ہے کائنا، اے جیڑھیاں ڳالھیں کریسی۔ تے ایویں ہفتے کھن، ہݨ تقریباً ایکوں تقریباً 27 روزے دی طبیعت خراب تھی ڳئی، بالکل ساݙے گھریں دے نال ٹچ گھر ہے انہاں دا۔ کتھے کبوتر ڳئے؟ کتھے؟ میں تیکوں آکھیا ہے پر نہ کھول۔ ہاں؟ ساݙے گھریں کولے کایا ٻیٹھے؟ یار، او ٻیٹھی، ایہو مادی او ٻیٹھی ہے۔ کتھاں ہے؟ میݙے کیمرے اچ ݙسی۔ وݙے سفیدے دے اتوں۔ کیڑھا وݙا سفیدا؟ اے تیرے گھر دے اتوں کھڑ کے۔ اچھا، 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 ویورو سامݨے ٻیٹھی ہے۔ او چٹی چٹی۔ ویسے پڑھی ہوئے ہن سی۔ ہاں۔ اے ایہا سامݨے لیا ہے۔ اے کتری ہک ݙسدی پئی ہے۔ ایکوں ہݨ کیویں لہیسیں؟ اے رات دے لاسی، میں انہاں دا خیال کراں۔ کیڑھا او اتھاں ڳیا ٻیٹھے جیڑھا؟ اوندا کیویں تھیسی ہݨ؟ پر نہ کھولیاں ظالم، ہاں۔ اچھا۔ واہ۔ اچھا، فائنلی جیڑھی میں کل ویڈیو چاڑھی ہے، اوندے تے پہلا پہلا جیڑھا سکپ میں ویڈیو دا لائے، او ایں دے کبوتر ہن، تے اے ٻہوں ہی پڑھائی ودا شودا۔ اڄ آہدا پئے اُݙ ڳئن۔ ہک سامݨے اتھاں ٻیٹھے، میں ݙیل تھیکوں ݙکھینا، ٻیا ٻہوں سارا پرے نکل ڳئے، اوندے پچھوں ہݨ ویندا پئے پھرݨ۔ اے جیڑھا ٻیٹھے، اے نزدیک ہے، اے تھوکوں میں ونڄ ݙکھینا او کبوتر۔ فائنلی اے ٻیٹھے۔ فائنلی ویڈیو دی اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ اگر ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرانے چا۔ تے انشاءاللہ ہݨ ملدے ہیں ولا اڳلی نویں ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ، اپݨا خیال رکھیے۔